160 техникаю механизми пуриқтидор сафарбар карда мешаванд. Дар ин қитъаи сохтмонӣ дар баробари муҳандисону бинокорон, геодезистон ва кӯҳнавардон низ шабонарӯзӣ фаъолият карда барои бехатар гардонидани қитъаҳои сохтмонӣ бо симбандии ёнаҳои кӯҳ машғуланд. мақсади асосии мо бехатар гардондани ҳамин минтақаҳои корӣ мебошад ки пеш аз оғози корро сар кардан кормандон мо бояд асос ҳамин кӯҳро бехатар гардонем барои ободии ватан, пешрафти ватан, барои ояндаи миллати тоҷик, барои ояндаи насли халқи тоҷики худ мо ҳамин нерӯгоҳро бояд бисозем. ضمن سفری کاری قبلیشان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به نیروگاه برقی آبی راغون دستور داده بودند که به جریان کارهای ساختمانی در یادرو با استفاده از تکنیک و تکنولوژی‌های زمانوی سرعت بخشیده شده. مسئولان در ماه اوگوست سال 2025 به سطح 1110 متر بلند برداشتن سربند را تامین نمایند. به پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع داده شد که در این مدت خوابانیدن شغل در پریزمه‌های تکیه‌دیواری بالایی و پایانی سربند و موافق تکنولوژی قبض به قبض خوابانیدن مواد گیلخاک و فیلترها در یادروی سربند تا سطح 1105 متر از سطح بحر اجرا گردیده است. یعنی در مدت یک سال سربند 70 متر بلند برداشته شد. این زمان در سربند نیروگاه برقی آبی راغون کارهای خوابانیدن مسئله انرژی در منطقه‌های کاری 1، 2، 3 و 4 یادروی سربند که از مسئله گیلخاک و فیلترها عبارت میباشد در تراز 1104 متر از سطح بحر قرار دارد. هر یک قبط آن از آزمایشگاه لابراتوری گذرانده می شود و بعدا به قبط دیگر اجازه داده می شود که کارهای منبعث ساختمانی در یادروی سربند ادامه یابد. اطلاع داده شد که در منطقه سربند نیروگاه دوام سال 2025 در حجم 12.7 میلیون متر مکعب و در مجموع 33.7 میلیون متر مکعب جنس‌های کوهی، شغل، گیلخاک سنگریزه‌دار و فیلترهای منطقه گزارش خوابانیده شده است که آن 42.6% حجم لایحه‌ای را تشکیل می‌دهد. زیاده 8 سال میشه که راننده هستم. من در این ماشین شیوه‌زنی کار و فعالیت دارم. هر سحر آمده در این نیروگاه برقی آبی راغون در یادروی سربند با این ماشین شیوه‌زنی خاک را مستحکم کرده برای نگذشتن آب ما حرکت میکنیم. افتخار میکنم که در صف مردان با ننگ و با ناموس وطن کار و فعالیت دارم. راغون این آبادی وطن ماست. راغون این ننگ و ناموس ماست. راغون پیشروی زندگی ما تاجیکان است. کارمندان مهندسی و تکنیکی نیروگاه در این میدان ننگ و ناموس ملی شجاعت و متانت، اراده قوی، زحمت شبانه روزی و حس بلند وطن دوستی نشان داده روز تاریخی به اتمام رسیدن ساختمان این انشاءات عصر را نزدیک می نمایند. شما کاری قهرمانی کردید، تاریخ میمونه. افتخار میکنید. نبیره و ابیرات و نمیه خواه نمیچم و نبیره من ساخته. اصلا مهم است که تکنیکای نو داره. تکنیکا را ممکن ناز نگاه کنید. ایشو بیام نون میخورید. اگر کار کرد معاشم دیگران میشه. با صفت کار کنید. برای که فریب کردیم خودم مونا فریب میکنیم. فرزندای خود مونا فریب میکنیم. ما اینا برای خودمون میکنیم. برای کسی دیگر نمیکنیم. پیشوای ملت محترم امامعلی رحمان تاکید داشتند که به خاطر مستحکم و استوار نمودن سربند این انشاءات بزرگترین گیده انرژتیکی صفت کارهای ساختمانی در مد اول گذاشته شده کارها با استفاده از تکنولوژی‌های معاصر و مطابق با استانداردهای بین المللی انجام داده شوند. چونکه نیروگاه برقی آبی راغون از لحاظ اکولوژی تازه اعتراف گردیده این انشاءات استراتژی از جهت اکولوژی، تکنیکی و بی‌خطری یکی از بهترین نیروگاه‌های برقی آبی در جهان به حساب می رود. وقت همچون داوری حقیقی ثابت می نماید که اقدام قطعی، استوارانه و عزم و اراده وطن دوستانه پیشوای ملت محترم امامعلی رحمان آید به هر چیز زودتر بنیاد نمودن نیروگاه برق آبی راغون برای زندگی شایسته مردم تاجیکستان چه نقش و قیمت داشته است. زیرا تنها در نتیجه بنیاد نیروگاه برقی آبی راغون ساحه‌های اقتصاد ملی رشد بی‌سابقه می‌نمایند و سطح و صفت زندگی مردم تاجیکستان به کلی دگرگون می‌گردد. ضمن بازدید از نیروگاه برقی آبی راغون سرور دولت محترم امامعلی رحمان را همچنین سروزیر کشور محترم قاهر رسولزاده و راهبران وزارت و اداره‌های دخلدار همراهی نمودند.
26 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо ҷараёни корҳо дар нақбҳои обрасонӣ рақами 1 ва 2 нерӯгоҳи барқи оби Роғун шинос шуданд. август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо ҷараёни корҳо дар нақбҳои обрасони рақами 1 ва 2 нерӯгоҳи барқии оби Роғун шинос шуданд. корҳои нақбканӣ ва устуворсозии обрасонҳо дар ҳоли анҷомёбӣ буда, семенрезии мустаҳкамкунанда ҷараён дорад. барои насби оҳанфилизот ва бетонхобонии дохили обрасонҳо лӯлаҳои филизӣ ки қутрашон 7 метрро дар бар мегирад омода карда мешаванд. то ин вақт дар қисмати поёнии обрасони агрегати рақами 4 бо дарозаи 64 метр ва дар қисмати поёнии обрасони агрегати рақами 3 бошад бо дарозаи 16.2 метр лӯлаҳои филизӣ насб карда шуданд. یکی از وظایف مهمی که برای خودمون در نظر گرفتیم به خاطر همزبانی، به خاطر فرهنگ مشترک، به خاطر احساس دوستی و برادری که بین ما بود این بود که همه کسایی که با ما کار میکنن رو آموزش بدیم، از نظر تخصصی رشد کنن، تجربه بیاموزن در کنار ما برای اینکه آماده بشن برای کارهای سخت و پیچیده. این اتفاق افتاده و طی سالهای گذشته تعداد زیادی از متخصصین تاجیکستان در پروژه های شرکت ما در کشورهای دیگه مشغول کار شدن. در حال حاضر در ارمنستان و در قزاقستان 10 نفر از همین متخصصین مشغول به کار هستند. کارهای مهم و مهندسی دارن انجام میدن و البته ما برنامه داریم که این آموزش ها همونطوری که جناب عالی دستور دادن ادامه پیدا کنه و ما هر چقدر بیشتر از متخصصین تاجیک که بسیار با استعداد هم هستند، بسیار تجربه آموختن در پروژه راغون در کشورهای دیگه استفاده کنیم. پروژه راغون یکی از پیچیده ترین، سخت ترین، دشوارترین پروژه های حوزه سد و نیروگاه برق‌آبی در دنیاست. بلندترین سد دنیاست. نیروگاه زیرزمینی است. تونل‌های بسیار پیچیده‌ای داره، سازه‌های بسیار عظیمی داره. تمام علم مهندسی از هر زاویه‌ای در پروژه راغون وجود داره. یکی از معجزاتی که کشور تاجیکستان به ریاست جمهوری جناب عالی آقای امامعلی رحمان موفق شده این پروژه عظیم و پیچیده را اولا شروع کنه و دوما به اینجا برسونه. جایی که ما الان هستیم سال 2010 که ما وارد شدیم و کار شروع کردیم برای کمتر کسی قابل تصور بود، باور کردنی نبود، ولی همونطوری که میبینید پروژه بخش‌های اولش در حال کار هست و به نظر من از اینجا به بعد کار اگرچه حجمش زیاده اما آسان‌تره و حتما به خوبی به اتمام خواهد رسید. امروز کارگران و متخصصان نرگاه برقی آبی راغون با درک اهمیت این انشاءات انرژتیکی کشور برای آینده درخشان دستور سپارش‌های سرور دولت را سرمشق فعالیت نموده با نیروی سازنده همروزه به نتیجه‌های بلند نائل می‌شوند. روبروی آبقبول‌کننده دومی اگریگات 1 و 2 قرار داریم. نقب‌های مذکور از طرف شرکت لایحه‌کش افری طرح‌ریزی شده. طبق لایحه دروازه نقب 221 متر رو تشکیل می‌کند که قطر آن 8 متر میباشد. تا این زمان کارهای نقب‌کنی و حفاری 90% کارهای اجرا شده است که این حجم 10984 متر کوبی را تشکیل می‌کند. حجم پوشیدن محلول‌های بتونی، خواباندن بتون اولین درجه با پروژه انجام شده است. نقب آبقبول‌کننده دائمی این برای با آب تامین کردن اگریگات 1 وظیفه اجرا می‌کند. در نقب‌های مذکور کارهای حفاری با پروژه انجام شده اند. لنگرمانی با پروژه انجام شده. بتون‌ریزی اولین درجه که کاملا تمام شده. ما کارمندان نیروگاه برقی راغون شب و روزی زحمت می‌کشیم که هر چه زودتر اگریگات سوم نیروگاه را به کار اندازیم. با حیث پرمگر در اینجا کار میکنم، معاشو سری وقت میگیریم. شکرانه استقلالیت، شکرانه پیشوای ملت میکنیم که در این چنین انشاءاتی بزرگی عصر کار میکنیم. حالت واقعی کارهای ساختمانی نشان می‌دهد که بنیادگران این انشاءات تقدیرساز ملت با احساس بلندی وطن‌دوستی زحمت کشیده هدف یکدلانه برای هر چیز زود به انجام رسانیدن ساختمان روانه کرده شده است.
нақбҳои обрасон ки дар маҷмӯъ 6 адад мебошанд аз иншооти асосӣ таҳти фишори баланд қарор дошта дар нерӯгоҳ ба ҳисоб мераванд, яъне тавассути ҳамин нақбҳо об то чархаҳои нерӯгоҳ интиқол меёбанд. бо назардошти ҳамин, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон масъулини дахлдори соҳаи энергетикаи кишвар ва коргарону мутахассисонро ҷиҳати мутобиқ ба талаботи байналмилалӣ бо сифат ба иҷро расонидани сохтмон вазифадор намуданд. зимни боздид аз нерӯгоҳи барқии обии Роғун сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмонро сарвазири кишвар Қоҳӣ Расулзода ва роҳбарони вазорату идораҳои дахлдор ҳамроҳӣ намуданд. 26 август президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо рафти корҳо дар обқабулкунаки доимии нерӯгоҳи барқии обии Роғун шинос шуданд. август президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо рафти корҳо дар обқабулкунаки доимии нерӯгоҳи барқии обии Роғун шинос шуданд. вазифаи аслии обқабулкунаки доимӣ вобаста ба сатҳи об дар обанбор аз 3 зина ворид намудани об ба нақбҳои обрасон, мустаҳкам нигоҳ доштани қабати кӯҳпора ва пешгирии кӯчиши ҷинсҳои кӯҳӣ баъди бо об пур шудани обанбор мебошад. об тавассути ҳамин иншооти соҳили чапи нерӯгоҳи барқии обии Роғун то ба чархаи агрегатҳо расонида мешавад. дар навбати аввал барои ба кор даровардани агрегатҳои рақами 3 ва 4 нақбҳои обрасон аз баландии 1152 метр аз сатҳи баҳр об мегиранд. ба нақбҳои обрасони агрегатҳои рақами 1, 2, 5 ва 6 бошад аз баландии 1172 метр аз сатҳи баҳр дохил мегардад. барои танзими оби воридшаванда дар мавзеи обқабулкунаки доимӣ дар баландии 1300 метр аз сатҳи баҳр болои ҳар нақб шахтаҳои амудии қутрашон 13,6 метр сохта шудааст. дар ин иншоот нақбканӣ ва мустаҳкамсозӣ анҷом ёфта, сементхобонӣ бо мақсади устуворгардонӣ дар ҳоли анҷомёбӣ аст. дар ин баландӣ аз нақбҳои амудӣ тавассути дарвозаҳо раванди резиши об танзим карда мешавад. ман имрӯз ифтихор аз он мекунам ки дар як лоиҳаи бузург иншооти аср кору фаъолият дорам. мо сохтмончиён ҳамеша дастуру ҳидоятҳои пешвои муаззами миллатро сармашқи кори худ намуда баҳри расидани исlohоти энергетикӣ тавассути ин кохи нур талош мекунем. бо назардошти нақши муҳими нақбҳои амудӣ дар идора намудани раванди фаъолияти нерӯгоҳ, сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати саривақт ва босифат ба анҷом расонидани корҳои сохтмонӣ ба масъулини дахлдори соҳа ва мутахассисон супориш доданд. айни ҳол дар иншооти тақдирсози асрӣ ки барои мардуми Тоҷикистон тақдирсоз мебошад кор ва фаъолият намуда истодаем. фахр мекунем ки дар ин нерӯгоҳи тақдирсози ватанамон саҳми худро гузошта истодаем. ҳоло хокбарорӣ, бетонпошӣ, лангарбандӣ ва пармагарӣ дар чоҳҳои заҳкаш дар ду баст идома дорад. дар маҷмӯъ дар ин қисмат хокбарорӣ 92%, бетонпошӣ 49%, пармагарию гузоштани анкерҳо 81%, бетонхобонӣ 23% ва пармагарии чоҳҳои заҳкаш 18% ба иҷро расонида шудааст. дар нерӯгоҳи барқии обии Роғун мутахассисону коргарон ҳоло ба таври шабонарӯзӣ фаъолият карда бо дилгармӣ кӯшиш доранд ки сохтмонро тибқи нишондодҳои лоиҳавӣ дар вақти муайяншуда бо сифат ба анҷом расонанд. ҳамзамон сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон дар соҳили чап ва рости сарбанди нерӯгоҳ рафти бетонрезию лангарбандии деворҳоро мушоҳида намуданд ки мутобиқ ба талаботи лоиҳавӣ идома дорад. зимни боздид аз нерӯгоҳи барқии обии Роғун сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмонро ҳамчунин роҳбарони вазорату идораҳои дахлдор ҳамроҳӣ намуданд. 26 август президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар идомаи сафари корӣ ба нерӯгоҳи барқии обии Роғун аз ҷараёни корҳои сохтмонӣ дар баромадгоҳи нақби нақлиётии Т9 боздид намуданд. 26 август президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар идомаи сафари корӣ ба нерӯгоҳи барқии обии Роғун аз ҷараёни корҳои сохтмонӣ дар баромадгоҳи нақби нақлиётии Т9 боздид намуданд. иншооти муҳим дар баландии зиёда аз 1300 метр аз сатҳи баҳр ҷойгир буда имрӯз бо заҳмати садҳо мутахассиси ватаниву хориҷӣ бо суръат бунёд меёбад. ба пешвои миллат иттилоъ дода шуд ки дар баромадгоҳи нақби нақлиёти
نقلیاتی T9 کارهای تحکیم دهی، نصب قبرهای دریناژی، ساختمان شبکه‌های روشنیدهی و سیستم‌های هواکشی با استفاده از تجهیزات معاصر انجام داده شده است. با اطلاع مهندسان اجرای با صفت نقب‌ها، انشاءات گیدروتکنیکی و زیرساختارهای مهندسی عامل اساسی به استفاده دادن اگریگات‌های نوبتی نیروگاه خواهد بود. هر یک قسمت انشاءات با معیارهای بین المللی ساخته شده تا امروز 10 کیلومتر نقب‌های کوهی به انجام رسیده است. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن صحبت با مسئولان تاکید کردند که صفت کارها باید همیشه در مد اول قرار داشته باشد. دستور داده شد که نظارت از بالای روند ساختمان پرزور کرده شود و همه طلبات استانداردهای بین المللی در انشاءات رعایت گردد، زیرا نیروگاه برقی آبی روغون تنها یک ساختمان نیست بلکه رمز افتخار و آینده آباد و شکوفان تاجیکستان می باشد. میناداری صمیمانه خیش را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان میرسانم که امروز ما جوانان را دستگیری میکنند و ما جوانان امروز در این چنین انشاءات بزرگ، انشاءات عصر نیروگاه برقی آبی روغون کار و فعالیت داریم. امروز در نیروگاه برقی آبی روغون دوام شبانه روزی کار و فعالیت رفته است که برای هر چیز زودتر به اتمام رسیدن این نیروگاه تمام کارمندان سعی و تلاش خود را به خرج داده ایستادند. با استفاده دادن این نیروگاه هدف یا مقصد رسیدن به استقلال انرژتیکی است. باور دارم که بعد رسیدن به استقلال انرژتیکی در تمام خاندان تاجیک فیض و برکت و روشنایی هویدا می شود و این برای پیشرفت کشور عزیزمان باز هم سهم خود را میگذارد. بنیادکاری در نیروگاه برقی آبی روغون ادامه دارد. هر روز صدها نفر با افتخار وطنداری، با مهنت صادقانه و با مقصد تامین آینده روشن تاجیکستان در این میدان بزرگ فعالیت دارند. نقب نقلیاتی T9 یکی از عنصرهای مهم نیروگاه برقی آبی روغون محسوب یافته، اجرای با صفت آن زمینه مساعد برای پیشرفت دیگر مرحله‌های ساختمانی خواهد گذاشت. اجرای چنین کارهای بزرگ با زحمت شبانه روزی بنیادکاران امکان پذیر است. برای صدها بناکاران، مهندسان و متخصصان روغون نه تنها جای کار بلکه مکان افتخار و رسالت وطنداری است. بنیاد نیروگاه برقی آبی روغون این صحیفه تازه در تاریخ دولتداری تاجیکان است. این انشاءات مهم نه تنها قوه برق بلکه قوه روح و نیروی معنوی ملت را افزون می‌کند. انشاءات بزرگ عصر امروز به رمز وحدت و سازندگی تبدیل یافته است. از اینجا صدای کار و زحمت بایست به تمام منطقه پهن می‌شود و به هر یک شهروند تاجیکستان پیام امید و افتخار می‌فرستد. ضمن بازدید از نیروگاه برقی آبی روغون سرور دولت محترم امامعلی رحمان را همچنین سروزیر کشور محترم قاهر رسولزاده و رهبران وزارت و اداره‌های دخلدار همراهی نمودند. 26 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар майдончаи назоратии руди оби шӯри нерӯгоҳи барқи оби роғун бо ҷараёни корҳо дар сарбанди ҳимоявӣ шинос шуданд. президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар майдончаи назоратии руди обишӯри нерӯгоҳи барқии оби роғун бо ҷараёни корҳо дар сарбанди ҳимоявӣ шинос шуданд. сарбанди руди обишӯр бо мақсади пешгирӣ аз хатари селу обхезӣ дар руд که همساله در موسم بارانگری به وقوع می‌آید بنیاد کرده شده است. ساختمان این سربند از سال 2010 تا سال 2015 ادامه یافته تا سطح 1115 متر که بلندی 60 متر را تشکیل می‌دهد ساخته شده بود. حجم بتونی در آن دوره خوابانیده شده 253720 متر مکعب را تشکیل می‌دهد. ضمن شناسایی از جریان کارها در سربند حمایوی رودی آبیشور با سرور دولت محترم امامعلی رحمان اطلاع دادند که موافق لایحه در سال 2025 سربند تا سطح 1135 متر از سطح بحر یعنی با بلندی باز 20 متر دیگر بنیاد گردید. حجم لایحه‌ای بتون خوابانیده شده با این بلندی 31181 متر مکعب را در بر میگیرد. لایحه بازسازی سیلبند آبیشور یکی از لایحه‌های مهم ساختمان منطقه به شمار می رود که با هدف بلند برداشتن سطح امنیت
назорати обхезиҳо ва беҳтарсозии зерсохторҳои муҳофизатӣ амалӣ карда мешавад. аз оғози лоиҳа то имрӯз бо такя ва кӯшиши пайвастаи дастаи иҷроия, пуштибонии фармоишгар ва идоракунии дурусти захираҳо мо тавонистем дар муддати 4 моҳ ба пешрафти ҷисмонӣ зиёда аз 90% ноил гардем. дар ин муддат зиёда аз 30,000 метри мукааб корҳои бетонӣ бо сифати хуб иҷро гардид, ки худ нишонаи барномарезии дақиқ, ҳамоҳангии гурӯҳҳо ва истифодаи таҷҳизоту техникаҳои мувофиқ мебошад. ёдовар мешавем ки сарбанди ҳимоявии оби шӯр дар масофаи 1500 метр болотар аз соҳили дарё дар баромадгоҳи нақбҳои обпартои нерӯгоҳ сохта шудааст. бунёди он вуруди сангҳои гаронвазн ва регуллой ба нақбҳои обпартои нерӯгоҳро пешгирӣ намуда ба таъмини фаъолияти муназзами иншооти аср нерӯгоҳи барқии обии Роғун мусоидати фаъол менамояд. ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ дода шуд ки бо мақсади бунёди иншооти нави ҳимоявӣ дар шохобҳои болоии оби шӯр мутахассисон корҳои омӯзиширо анҷом доданд. дар сурати муайян намудани минтақаҳои мувофиқ аз ҷониби ширкатҳои ватанӣ сохтмони иншооти иловагии ҳимоявӣ оғоз мегардад. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ба масъулин таъкид намуданд ки иҷрои босифати корҳо дар ҳама мавзеъҳои нерӯгоҳ касбият, масъулият ва садоқати воқеӣ ба миллату давлатро талаб мекунад. Роғун на танҳо як иншооти бузурги энергетикӣ, балки рамзи иттиҳоду созандагии миллӣ аст. Роғун мактаби ҷавонмардонест ки зери роҳбарӣ ва таваҷҷӯҳи доимии пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо муҳаббати бузург ба ватан кор мекунанд. ҳар як мутахассис ва ҳар як бинокор медонад ки заҳмати ӯ ҷузъи таърихи навини Тоҷикистон мешавад. 26 август дар идораи боздиди корӣ дар нерӯгоҳи барқии обии Роғун президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо раванди корҳо дар майдончаи сохтмонӣ рақами 5А шинос шуданд. 26 август дар идомаи боздиди корӣ дар нерӯгоҳи барқии обии Роғун президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо раванди корҳо дар майдончаи сохтмонии рақами 5А шинос шуданд. дар майдончаи сохтмонии рақами 5А қубурҳои обкаши шахтаҳои обқабулкунакҳои доимӣ барои агрегатҳои нерӯгоҳ омода карда мешаванд. корҳои асосии омодасозии қубурҳои обпарто барои иншооти муҳими гидроэнергетикии Тоҷикистон, нерӯгоҳи барқии обии Роғунро ҷамъияти саҳомии пӯшидаи заводи таҷрибавии механикии шаҳри Норак ва ҷамъияти саҳомии кушодаи Тоҷик гидромонтаж иҷро менамоянд. ҳоло дар ин қидаи сохтмонӣ корҳои кафшергариву омодасозии қубурҳо идома доранд. ин қубурҳо дар обқабулкунакҳои агрегатҳои рақами 3 ва рақами 4 истифода мешаванд. қубурҳои мазкур дар шакли нимдавра дар заводи гидромеханикии шаҳри Норак бо истифода аз масолеҳи баландсифат омода гардида ба нерӯгоҳ ворид карда шуданд. дар майдончаи мазкур мутахассисони заводи таҷрибавию механикии шаҳри Норак ва ҷамъияти саҳомии кушодаи Тоҷик гидромонтаж васли қубурҳои шахтаи обрасонӣ, турбинаи агрегати рақамҳои 3 ва 4ро бо суръату сифати баланд ба роҳ мондаанд. вазифаи асосии ин ширкатҳои ватанӣ омодасозӣ ба васли турбинаҳои обрасонии агрегатҳои рақамҳои аз 1 то 6 мебошад. ҳоло корҳо барои таъмини турбинаҳои обрасонии агрегатҳои 4-3 идома доранд. то имрӯз барои турбинаи обрасонии агрегати рақами 3 дар ҳаҷми 1945 тонна оҳанфулӯзоту қубурҳо омода гардида, аз ин 141,5 тонна васл шудааст. омодасозии турбинаҳои обрасонии агрегати 4ро бошад. ҷамъияти саҳомии кушодаи Тоҷик гидромонтаж ба зимма дошта то имрӯз ба андозаи 1885 тонна оҳанфулӯзот кафшер карда шудааст. аз ҳаҷми умумӣ 554,5 тонна оҳанфулӯзот васл гардидааст. айни ҳол мо қарор дорем дар қитъаи 5А ҷСП шаҳри Норак дар МБО Роғун. дар ин ҷо элементҳои оҳанфулӯзоти турбинаи обқабулкунаки рақами 3 корҳои кафшергарӣ ва омодасозӣ ҷараён дорад. дар айни ҳол мо
1445 тонн элементҳои оҳанфурӯзоти турбина қабулкунак рақами 3-ро омода сохта, аз ҳамин миқдор 145 тоннаш аллакай васл насб шуда, боқимонда дар ҳолати интиқол додан ва васл насбгардӣ аст. бо дар назар гирифтани талабот мутахассисони ширкатҳои ватанӣ талош доранд қубурҳои мазкурро дар муҳлати муқаррар гардида омода созанд. васлу омодакунии қубурҳои шахтаҳои обрасонӣ, турбинаҳо ва шахтаи обқабулкунакҳои доимии агрегатҳо тибқи нақшаи пешбинӣ гардида ҷараён дорад. теъдоди коргарон дар ин қитъаи сохтумонӣ аз ҳисоби ҷамъияти саҳомии пӯшидаи заводи таҷрибавии механикӣ 90 нафар дар ду баст мебошад. бо таваҷҷӯҳ ба аҳамияти кор дар ин иншооти мураккаби муҳандисӣ, бунёдгузори Роғун пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон фаъолияти ҳар бинокор дар ин корзори нангу номусро мояи сарфарозӣ арзёбӣ намуданд. иттилоъ дода шуд ки ҷамъияти саҳомии пӯшидаи заводи таҷрибавии механикӣ таи чанд моҳи охир дастгоҳу таҷҳизоти муосирро харидорӣ карда ҷиҳати босифат анҷом додани корҳои кафшергарӣ шароити мусоид фароҳам овардааст. махсусан аз оғози соли равон ба майдони сохтумон 4 дастгоҳи худкори кафшергарӣ ва магнитӣ харидорӣ шудааст. фаъолияти дастгоҳҳои мазкур назаррас буда барои пешрафти босамари кор мусоидат кардааст. таҷҳизоти замонавӣ насли нави технологияи инноватсионӣ дар ҷаҳон ба шумор меравад. сифати тадбирҳои кафшергарӣ тавассути дастгоҳҳои ултрасадо аз ҷониби мутахассисон санҷида шуда аз тарафи фармоишгар қабул карда мешавад. инчунин кормандони ҷамъияти саҳомии пӯшидаи заводи таҷрибавии механикӣ бо гузашти давраҳои омӯзишии кафшергарӣ аз ҷониби мутахассисони хориҷӣ соҳиби шаҳодатномаи байналмилалӣ гардидаанд. аз ҷониби ширкати мо дар давоми соли ҷорӣ дастгоҳҳои автоматиккунонии кафшергарӣ خریداری و دسترس کرده شد که دوره سرتیفیکاتی بین المللی بوده کار جوشکاران ما رو خیلی آسان نموده است. اینچنین از جانب شرکت ما دو تجهیزاتی مگنیتی کفشگری نیز دسترس کرده شده است که هنگام جابجا نمودن المنت های شخت های آبرسانی به ما کمک خیلی زیاد میرسونه. در اساس دستور و سپارش های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان رهبریت جمعیت سهامی پوشیده زواد تجربوی مکانیکی شهر نارک واردات خطهای استحصالی معاصر را وسع به راه مانده است. علاوه به خریداری ربات‌های کفشگرگر، اینچنین تجهیزات معاصر دیگر که توسط آب اقتداری تا 12 سانتی متر بریدن آهن را دارد وارد کرده شده است. تکنولوژی نوترین کار بیناکاران را چندین مراتب بیشتر سرعت بخشیده است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ضمن شناسایی با فعالیت این قطعه ساختمانی با متخصصان دستور دادند که پیش از همه به صفت کارها توجه مخصوص ظاهر کرده شود، زیرا این انشاءات باید 100 سالها برای نسل‌های آینده خدمت کند. ضمن بازدید از نیروگاه برقی آبی راغون، سرور دولت محترم امامعلی رحمان را همچنین سروزیر کشور محترم قاهر رسولزاده و راهبران وزارت و اداره‌های داخلدار همراهی نمودند. 26 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар нерӯгоҳи барқии оби роғун бо ҷараёни корҳои сохтмонӣ дар нақби сохтмонии қабати 4 шинос шуданд. 26 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар нерӯгоҳи барқии оби роғун бо ҷараёни корҳои сохтмонӣ дар нақби сохтмонии қабати 4 шинос шуданд. иншоот дар соҳили рост воқеъ буда ҳамчун нақби обпарто вазифаи партофтани обҳои зиёдатии обанборро дар мавсими серобӣ аз сатҳи 1090 метр боло
اجرا میکند. نقب ساختمانی قبط چهارم از درآمدگاه تا قسمت مابینی یک شاخه بوده تا برآمدگاه به دو شاخه تقسیم می شود و 1700 متر دارایی دارد. در موضع درآمد نقب کامرای دروازه های شکل هموار که عبارت از دو دروازه است وصل گردیده، در موضع دو شاخه باشد در هر یک شاخه کامرای دروازه های شکل هموار 2 عدد و نیم دایره 2 عدد وصل کرده می شوند. در نقب مذکور کارهای نقب‌کنی و مستحکم نمایی پورا اجرا شده، تدبیرهای بتون خوابانی ادامه دارند. کارهای بتون خوابانی از حجم عمومی 99360 متر مکعب در حجم 81480 متر مکعب اجرا گردیده است که 82% را تشکیل می‌دهد. همچنین پیشوای ملت محترم امامعلی رحمان از روند کارهای ساختمانی در شاخه ای نقب ساختمان قبط چهارم و بینای اداره‌کنی دروازه‌های تعمیری این انشاءات دیدن کردند. نقب ساختمانی قبط 4 از شاخه‌های ا و ب عبارت بوده، وظیفه آنها تقسیم نمودن حجم آب و پس کردن شدتناکی جریان آن میباشد. انشاءات به استثنای درآمدگاه 1770 متر درازی داشته خودرش 15 متر را تشکیل می‌دهد و اقتدار آبگذرانی آن 3500 متر مکعب در یک ثانیه میباشد. در منطقه کامرای دروازه‌های شاخه ا کار طبق لایحه ادامه داشته تا امروز کارهای نقب‌کنی و مستحکم نمایی موقتی در حجم عمومی 69572 متر مکعب اجرا شده، کارهای بتون خوابانی و سمنتاسیونی باشد از حجم عمومی 39984 متر مکعب 25859 متر مکعب اجرا شده است. انشاءات مذکور برای وصل و اداره نمودن دروازه‌های نقب خدمت می‌کند. در اساس لایحه در هر یک شاخه نقب کامرای دروازه‌های شکل هموار و نیم دایره وصل کرده می‌شوند. در این منطقه‌های شاخه ا و شاخه ب با درازی 141 متر کارهای آهن فلزاتی بوده. کارهای آهن فلزاتی در حجم عمومی 4500 تن در هر دو نقب یعنی شاخه ا و شاخه ب با پورگی وصل و نصب گردیده انجام یافتد. کارهای کفشگری باشد در هر دو شاخه با حساب عمومی 7000 متر را در بر گرفته که این هم باشد در حال انجامیابی قرار دارد. شخصا خود من مدتی 12 سال می شود که در این منطقه کار و فعالیت نموده کسب و کار خود را از همین درگاه شروع کردم. ما از آن جوانان هستیم که امروز وطن خود را ما با سر بلند با مهنت حلال این وطن را آباد ساخته ایستاده و امید کلان داریم که اون نظرهای نیکی که تشبیه معظم ملت ما دارد ما با اون نیت و نقشه های ما میرسیم. اثنای شناسایی با جریان کارهای ساختمانی در این قطعه پیشوای ملت محترم امامعلی رحمان تاکید نمودند که حکومت جمهوری تاجیکستان در زمان صاحب استقلالی برای رسیدن به استقلال کامل انرژتیکی تدبیرهای مشخص عملی نموده ایستاده است و بنیاد نیروگاه برق آبی روغن از جمله نقشه‌های اساسی دولت در سمت رسیدن به این هدف استراتژی میباشد. نیروگاه برای تامین استقلالیت انرژتیکی جمهوری تاجیکستان و رشد استحصال نیروی برق سبز اهمیت بزرگ استراتژی دارد. ما جوانان زاده نسل زمان استقلال افتخار از آن می‌نماییم که در این انشاءات هیدروانرژتیکی کشور که در جهان نظیر ندارد کار و فعالیت می‌نماییم. روغن واقعاً آینده امروز و فردای کشور است. اینچنین پرزیدنت کشور محترم امامعلی رحمان ضمن بازدید با روند کارهای تا امروز انجام یافته و ادامه وصل تجهیزات مکانیکی و آرماتوربندی در برآمدگاه نقب ساختمانی قبط چهارم شناس شدند. در این قسمت ساختمان کارهای زمینی با حجم 569400 متر مکعب اجرا شده است. کارهای بتونپاشی، وصل انکرها و زهکشی در اساس لایحه‌های تصدیق شده مرحله به مرحله انجام داده می شوند. طول 13 سال می شود که در نیروگاه برقی آبی روغن کار میکنم و از آن میفخرم که در این انشاءات عظیم عصر سهم خود را گذاشته ایستادم. این زمان ما قرار داریم در برآمدگاه ساختمانی قبط چهارم. در این منطقه این زمان شروع از پیکت 1722 تا 1769 کارهای آرماتوربندی، کارهای بتون خوابانی با سرعت بلند در حال انجامیابی است و هر یک ساختمانچی
با احساس بلند وطندوستی در این انشاءات عظیم عصر کار و فعالیت کرده ایستاده است و از آن می‌فخرد. طبق لایحه کارهای مستحکم‌نمایی برآمدگاه نقبی ساختمانی قبط چهارم با در نظر داشت برآمدگاه‌های سه نقبی آبپردهای در آینده بنیادشونده ساخته شده در آن کارهای زمینی، انکرگذاری، سیمتوربندی و پاشیدن محلول‌های بتونی ادامه دارد. در حدود برآمدگاه نقب‌های آبپردها در مجرای دریا طبق لایحه حوض موج‌شکن ساخته شده است که برای پس نمودن فشار آبی از نقب بر آینده خدمت می‌کند. آبی پرتافته شده بعد پس شدن فشارش باز به مجرای دریا روانه می‌گردد. امروزها کارها با طور شبانه روزی در انشاءات مهم عصر عملی گردیده ایستاده، یگان لحظه هم کارها قطع نمی‌گردند. هر باره که محترم پیشوای ملت با انشاءات مهم عصر نیروگاه برقی آبی راغون قدم می‌نهند، غرور ما ساختمانچیان را دوباره بیدار نموده باز هم کوشش می‌نماییم که سهم خویش را در آبادانی وطن عزیزمان گذاریم. راغون افسانه نیست، راغون حقیقت است. نوری راغون به هر یک خاندان ملت تاجیک روشنایی بخشیده ایستاده است. آرزوی چندین عصره ملت تاجیک عملی گشته ایستاده است. راغون بنیاد می‌گردد با آب مهر و با خاک محبت، سنگ ننگ و کفشیر صداقت برای هستی فردای ملت، برای ادای وطن ساختیم راغون. جهان از فیض راغون گردد آباد، به عزم پیشوا مردی خداداد. در این موضع کارهای زمینی ادامه داشته با حجم 997,000 متر مکعب اجرا شده است. کارهای بتونپاشی باشد از مساحت عمومی 36,555 متر مربع 24,944 متر مربع اجرا گردیده است که 68.3% را تشکیل می‌دهد. وصل انکرهای آهن و بتونی از درازی 296,887 متر 61,565 مترش اجرا شده است. صفت کارهای ساختمانی همه‌روزه نظارت شده مطابق به طلبات انجام داده می شود. ما نقشه‌برداران هر روز سر وقت به منطقه کاری حاضر شده برای نظارت سطح بالایی پایانی سمت راست و چپ نقب با اسباب‌های دقیق نقشه‌برداری نظارت می‌بریم تا که کارها طبق لایحه و استاندارد نقشه‌ها پیش روند و پور را طبق طلبات لایحه اجرا گردیده ایستاده است. باعث بلندی مسئولیت شناسی و وطنداری است که برای پیشرفت نیروگاه برقی آبی راغون کمی هم باشد سهم ارزنده خود را می‌گذاریم و به وطن عزیزمان صادقانه خدمت می‌کنیم. اطلاع داده شد که کارهای ساختمانی در نقب ساختمانی قبط چهارم از طرف پیمانکار جمعیت سهامی کشاده تاجیک هیدروالکترومنتج اجرا شده ایستادند. سرور دولت محترم امامعلی رحمان ضمن شناسایی با کارهای انجام یافته و صحبت با بیناکاران از نتیجه کار در این منطقه اظهار قناعتمندی نموده برای سریع وقت و مطابق به طلبات اجرا نمودن کارهای باقی مانده دستورهای مشخص دادند. ضمن بازدید از نیروگاه برقی آبی راغون سرور دولت محترم امامعلی رحمان را همچنین سروزیر کشور محترم قاهر رسولزاده و راهبران وزارت و اداره‌های دخلدار همراهی نمودند. 27 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар шаҳри роғун бо кормандони нерӯгоҳи обии роғун ва фаъолони шаҳри роғун мулоқот намуданд. роҳбари давлат муҳтарам эмомалӣ раҳмон баъди боздид аз маҳалли бунёди нерӯгоҳ ва шиносоӣ бо раванди корҳои сохтмонӣ бо таҳлилҳои амиқ андешаронӣ намуда барои вусъати корҳо ва назорати сифат дар назди коргарон вазифаҳои мушаххас гузоштанд. محترم بنیادگران نیروگاه برقی آبی راغون، حاضرین گرامی، در جریان شناسایی با وضع کارها که ما دیروز در منطقه ساختمان انجام دادیم معلوم گردید که نشاندهنده‌های تا امروز به دست آمده نسبت به بازدید سال گذشته خیلی بهتر به نظر رسید میباشد. بنابراین با همه شما که
در این میدان سازندگی و بنیادکاری با متانت و شجاعت و احساس وطنداری زحمت میکشید. ایثاری سپاس می‌نمایم. سلام علیکم. در شرایط کنونی جهانی معاصر که مسئله امنیت انرژتیکی به یکی از هدف‌های اساسی هر یک دولت تبدیل یافته است، به انجام رسانیدن ساختمان نیروهای برقی آبی راغون و پوره به استفاده دادن اقدارهای آن برای کشور ما اهمیت حیاتی و سرنوشت ساز دارد. یعنی با بنیاد کردن و پوره به کار انداختن راغون ما امروز و فردای آبادی تاجیکستان و زندگی با سعادت نسل‌های امروزه و آینده را تأمین می‌کنیم. برای تأمین کردن رشد استوار اقتصادی ملی و قانع نمودن طلبات روز افزون اهالی کشور، استحصال هرچه بیشتری نیروی برق از جمله وظیفه‌های اولین درجه ما و شما به حساب می‌رود. دو اگریگات اولین نیروگاه راغون از ابتدای به استفاده تا امروز 9.1 میلیارد کیلووات ساعت نیروی برق استحصال کرده است که مبلغ آن 2.1 میلیارد سومانی را تشکیل می‌دهد. سال آینده عوض نمودن چرخ‌های کاری موقتی اگریگات‌های پنجم و ششم به چرخ‌های کاری دائمی در نظر است و با عملی گردیدن این اقدام حجم استحصال نیروی برق باز هم افزایش می‌یابد. چرخ‌های کاری دائمی از جانب شرکت فایت گیدروی کشور استرالیا استحصال گردیده به میدان ساختمان وارد کرده شدند. حاضرین گرامی، تأمین نمودن سرعت و صفت کارهای ساختمان نیروگاه اینچنین در سطح بلند و با رعایت استانداردهای بین‌المللی تیزانیدن بنیاد سربند و در مهلت‌های مقرر گردیده با استفاده دادن اقدارهای نوبتی نیروگاه حتمی و ضرور میباشد. دیروز در خود سربند هم با کارگران، مکانیزاتوران، رانندگان، ساختمانچیان ما صحبت خیلی سودمند و صمیمی داشتیم. حکومت مملکت در سال 2024 برای اجرای کارهای ساختمان نیروگاه از حساب بودجت دولتی جدا کردن 2.8 میلیارد سومانی را به نقشه گرفته بود، ولی با در نظر داشت اهمیت استراتژی انشاءات راغون با دریافت مبلغ‌های اضافی از حساب سرچشمه‌های داخلی برای تیزانیدن جریان کارها در مجموع 4.8 میلیارد سومانی مبلغ روانه نمود. این سال گذشته قریب 500 میلیون دلار در یک سال از حساب بودجت دولتی از آغاز سال 25 برای کارهای انجام یافته از حساب مبلغ‌های بودجتی 4.3 میلیارد سومانی پرداخت علاقه گردیده است. در مجموع از سال 2008 تا امروز از جانب حکومت مملکت برای انجام دادن کارهای ساختمان نیروگاه از حساب بودجت دولتی و دیگر منبع‌ها بیش از 48 میلیارد و 100 میلیون سومانی مبلغ روانه کرده شده است. قریب 5 میلیارد دلار. حالا در انشاءات نیروگاه 18300 نفر کارگران و کارمندان مهندسی و تکنیکی فعالیت داشته، شماره ماشین و مکانیزم ها به 3721 رسانیده شده است. از جمله طی دوره سالهای 2024 و 2025 برای صورت بخشی کارهای ساختمانی به میدان ساختمان 443 ماشین و مکانیزم های نو وارد کرده شدند. حاضرین محترم، کارهای ساختمان نیروگاه به لات‌های علایده تقسیم شدند که عمل نمودن آنها به همدیگر وابستگی بی‌واسطه دارد. یعنی قفامانی در یکی از لات‌ها باعث قفامانی کارها در دیگر سمت‌ها می‌گردد. بنابراین فرمایشگر جمعیت سهامی نیروگاه برقی آبی راغون
و نمایندگان فرمایشگرها ضرور است که جریان کارها را در بین لاتا منتظم تنظیم و هم آهنگ نمایند. وابسته به لات یک ذکر باید کرد که ترانسفورماتور گیدرواگریگات چهارم از جانب شرکت پودرچی فویت گیدروی آسترا استحصال و ماه ایولی همین سال به موضع نیروگاه وارد کرده شد. از ماه ینور سال 2025 کارهای آماده سازی چرخ کاری گیدرواگریگات چهارم در کارخانه شرکت فویت گیدرو ادامه دارند. اینچنین ماه ینور سال جاری در آزمایشگاه شرکت فویت گیدرو واقع در جمهوری آلمان با اشتراک فرمایشگر، نماینده فرمایشگر، نمایندگان بانک عمومی جهانی و کارشناسان مستقل آزمایش مدل توربین گیدرواگریگات های یکم و سیوم گذرانیده شده است. طبق نقشه موافقه گردیده شرکت فویت گیدرو نه دیرتر از ماه سپتامبر سال 2027 وصل و نصب گیدرواگریگات چهارم را به انجام می‌رساند. لات دو یعنی ساختمان سربندی نیروگاه که از انشاءات اساسی و مهم به حساب می‌رود به عهده شرکت ایتالیایی ویبیل واگذار شده است. دیروز ضمن بازدید مشاهده کردیم که روند کارهای ساختمان سربند از لحاظ تشکیلی و سرعت خیلی خوب جریان دارد. از معلومات پیشنهاد شده برمیاد که کارهای خوابانیدن شغل و گلخاک و فیلتر را در سربند با در نظر داشت بتون کوبیده تا 1104 متر از سطح بر و بلندی 1139 متر اجرا گردیده. از آغاز ساختمان 33 میلیون و 700 هزار متر مرکب مواد خوابانیده شده است که 42% حجم کارهای لایحه‌ای را تشکیل می‌دهد. تنها از ماه اکتبر سال گذشته تا امروز خوابانیدن مواد در سربند در سطح 1104 متر با بلندی 91 متر در حجم 12 میلیون و 700 هزار متر مکعب اجرا گردیده است. از لحاظ حجم کار خیلی بزرگ است. قدرت و توانایی انسان و تکنولوژی حاضر زمان چیست؟ باید گفت که تا 9 سپتامبر روز جشن 34 سالگی استقلال دولتی سربند به نقطه 1110 متر از سطح بر رسانیده بلندی آن به 145 متر برابر می‌گردد. 50% قریب 50%. کارهای سیمنتاسیون مستحکم کننده پهلوی راست و چپ منطقه یادروی سربند تا 1100 متر از سطح بر با 5233 چاه به درازی 113192 متر و سیمنتاسیون پرده آبند با 391 چاه و درازی 12922 متر به انجام رسانیدند که 90% آنها در سال 2025 اجرا گردیدند. کارهای نقب‌کنی و بتون‌خوابی در نقب‌های سیمنتاسیونی قبط‌های یکم، دوم و سوم ساحل‌های راست و چپ تکمیل لایحه به انجام رسیده. اجرای کارهای سیمنتاسیون مستحکم کننده 94% حجم لایحه را تشکیل داده است. کارهای نقب‌کنی و بتون‌خوابی در نقب‌های سیمنتاسیونی قبط‌های چهارم و پنجم ادامه دارند. شرکت ویبیل را ضرور است که با بلند برداشتن سربند در مهلت‌های مقرر گردیده آبگیری آبانوار را تا آخر ماه سپتامبر سال جاری در سطح 1100 متر تامین نماید. این امکانیت می‌دهد که در موسم تیرما زمستانی سالهای 2025 و 26 از حساب آب در آبانوار ذخیره شده استحصال 250 تا 400 میلیون کیلووات ساعت برق علاوه‌ای به مردم تامین گردد. برابر به قریب که اقتدار نیروهای برقی آبی سنگتوده یک می شود. این کار را کرده مانده. هدف چیه؟
هدف که هرچی زودتر ما در سال 2027 استقلالیت انرژیتی دولت خود را تامین نماییم. شرکت ویب با استفاده از باد هوای مساعد باید کارها را با رژه شبانه روزی راه اندازی نماید، شماره ماشین و مکانیزم ها را زیاد کرده، ذخیره حجم ضروری مواد سربند را تامین و برای استفاده ثمرناک از خط کنویری تدبیرهای عملی اندیشه. وقتی هوا گرم است، کاری که یک روز ما به انجام میرسانیم در این فصل، ما در فصل زمستان در 10 روز به انجام رسانیده نمیتوانیم و صفتش هم پس میشه. کارهای ساختمان انشاءات ساحلی راست یعنی لاتیسه از جانب شرکت وطنی تاجیک گیدرو الکترومنتاژ اجرا گردیده ایستاده است. نقب ساختمانی قبض 4 مستحکم کنی برآمدگاه نقب‌های آبپارتا در سطح بالای نقب‌های آبپارتای سطحی حوزی موج شکن نقب‌های آبپارتا، تجهیزات گیدرومکانیکی نقب‌های آبپارتا، نقب‌های سیمیتاسیونی راه و نقب‌های نقلیاتی T23 و T39 با انشاءات لاتیسی منصوب میباشد. این ما دیدن کردیم. کارها را صورت بخشیدنده کار. شماره کارگرها هست، صورت بخشیدنده کار. تا 5-6 دکمبر باید شما نقب 4 و همه کارهایی که وابسته به نقب 4 است پورا باید سپارین. ما نیروگاه را برای 1 سال و 2 سال بنیاد نکرده ایستادیم. برای 1000 سالها، برای ملت خود، برای خلق خود فریب کردیم. ما خودمون فریب میکنیم، فرزندانمون، نبیرهامون فریب میکنیم. در نقب ساختمان قبط 4 تا امروز کارهای نقب‌کنی و مستحکم کنی موقتی انجام داده شدند و کارهای ارماتوربندی و بتانخوابی ادامه دارد. اینچنین کارهای تحقیقاتی در حالت مخصوص گیولوژی قرار داشته و نقب آبپارتای سطح بالای رقم 1 از جانب شرکت مذکور ادامه دارد. شرکت تاجیک گیدرو الکترومنتاژ را ضرور است که نقب ساختمانی قبط 4 را با تمام اقتداریان تا 20 دکمبر سال 25 برای استفاده آماده نماید. در انشاءات ساحل چپ نیروگاه که منصوب به لات 4 می باشد، اجرای کارهای خاکبرداری و مستحکم سازی از 1052 تا 1570 متر از سطح بر، ساختمان و وصلگری در نقب‌های آبرسان و سیمیتاسیونی، تالار ماشین ها، نقب‌های جابنده و بینای ترانسفورماتورها از جانب کارخانه های قدرتی با صورت ادامه دارد. تا امروز در انشاءات آب قبول کنک‌های دائمی کارهای خاکبرداری، بتان پاشی، گذاشتن انکرها، بتان خوابی و پرمگری چاه‌های زاکش از 20 تا 92% اجرا شدند. در تالار ماشین ها موضع اگریگات های یکم، دوم و سوم، وصل نصب زان و قبور و خانوس اگریگات ها انجام یافته، بتان خوابی اطراف آنها ادامه دارد. در بینای ترانسفورماتورها کارهای ساختمان پورا به آخر رسانیده شده. کارهای آمادگی برای وصل نصب ترانسفورماتور بلند شدت اگریگات 4 ادامه یافته ایستاده‌اند. شرکت های ذکر شده را ضرور است که برای در مهلت های مقرر گردیده و با صفت بلند انجام دادن کارهای بر محل طبق لات 4 و ذمه آنها گذاشته شده تدبیرهای علاوه گیرنده شد. خاطر از آن می نمایم که برای رسیدن به مرحله به استفاده دهی اگریگات های نوبتی هنوز اجرای کارهای زیاد ضرور می باشد. از جمله در انشاءات ساحل چپ قریب 70,000 متر مکعب کارهای بتان خوابانی، تقریبا 200,000 متر طولانی کارهای پرمگری و گذاشتن انکرها، اینچنین 100,000 متر طولانی کارهای سیمیتاسیونی باید انجام داده شوند. از این لحاظ مسئولین را ضرور است که مسئله های وابسته به انتخاب شرکت های قدرتی را توسط آزمون بین المللی هرچه زودتر حل و فصل کرده برای سریع وقت و راه ماندن کارهای
مربوط به لاتیچار چاره‌جویی نمایند. بارها گفتم و تکرارا تاکید می‌نمایم که کارها در نیروگاه برقی آبی راغون باید در سطح عالی با استفاده از مصالح ساختمانی با صفت، تکنولوژی‌های پیشرفته و استانداردهای جهانی انجام داده شوند. ما باید استواری و مستحکمی انشاءات بلندترین هیدروانرژتیکی دنیا سربند راغون را همه جانبه و با اعتماد تأمین نماییم. با این مقصد از سال 2010 تا امروز در این انشاءات 4625 نامگوی اسباب‌های سنجش و چین‌کنی وصل و نصب شدند و برای سنجش مواد و مصالح ساختمان آزمایشگاه‌های مجهز در اختیار فرمایشگر ساختمان و پدرچیان قرار دارند. ساختمانچیان محترم، حکومت مملکت به حل مسائل اجتماعی اهالی که از منطقه زیر آب شونده کشانیده می شود توجه دائمی ظاهر نموده در این سمت تدبیرهای ضروری را عملی کرده ایستاده است. مدیریت منطقه زیر آب شونده تا امروز 15400 نفر اعضای عائله‌های در مرحله یکم و دوم منطقه زیر آب شونده قرار داشته را از ناحیه نورآباد و شهر راغون در ناحیه‌های دنغره، نورآباد، رودکی، فیض‌آباد و شهرهای ترس و زاده و راغون با منزل‌های دائمی زیست و قطعه‌های زمینی نزدیک‌اولگی تأمین نموده است. در دوره سال‌های 2011 و 2025 برای بنیاد انشاءات انفراستراکچوری در موضع‌های نو زیستی مهاجران طبق نامگوی انشاءات از حساب مبلغ‌های متمرکز بودجه دولتی ساخته شونده 725 میلیون سومانی جدا گردیده است. علاوه بر این در دایره سازشنامه بین حکومت تاجیکستان و اساسیاسیون بین المللی رشد باز 233 میلیون سومانی برای جبران ارزش خانه و دیگر اموال مهاجران روانه کرده می شود. همچنین برای ساختمان راه‌های ماشینگرد بین دیه‌ها در ساحل چپ آب انبار راغون با درازی 55 کیلومتر با مبلغ 280 میلیون سومانی بین حکومت تاجیکستان و بانک آسیایی سرمایه‌گذاری انفراستراکچوری سازشنامه قرضی امضا شده است که از جانب مدیریت عملی می‌گردد. کوچانیدن خط علاقه نوری و نخی از منطقه زیر آب شونده چاره‌بینی دیگری آماده نمودن منطقه زیر آب شونده است که باید از جانب جمعیت سهامی تاجیک تلکام عملی کرده شود. در ساحل راست آب انبار نیروگاه در منطقه آبیگرم نورآباد در دایره لایحه‌های دولتی سرمایه‌گذاری 75 کیلومتر راه بین المللی، 75 کیلومتر راه‌های محلی بین دیه‌ها، داخل دیه‌ها، 11 پل نو با درازی 1 کیلومتر، 3 نقب با درازی قریب 6 کیلومتر با مبلغ عمومی بیش از 3 میلیارد سومانی دیروز رسما به استفاده داده شد. این قیمت‌ترین بنیاد راه نو در جمهوری تاجیکستان. $300 میلیون امریکایی باز 88 قریب میلیون دلار فقط پولی بالای دایره قریب 400 میلیون دلار که راه با ناز نگاه کردن در کار برای عصرها ساختیم. بسیار منظرهای زیبا است. مهمانخانه ها کنین، آشخانه ها کنین، چایخانه های حاضر زمان کنین که ملت تاجیک ملت فرهنگی است و مخصوصا زمیندار بود. خانه ها نمیتواند در درون باغ هستند. این فرهنگ ملت تاجیک است. اصلا همین خیلی است آباد کردن دولت و ملت تاجیک هم فرهنگش همین است. هنرمند نموده کار همه چیز ذوق داشتن در کار. همین ساختمان راغوندم اگر ذوق نمی داشتیم، اگر ساختمانچی ما را دستگیر نمی کردن به این روز ما نمی رسیدیم. همزمان با این
منفرش کردن 11 کیلومتر راه ماشینگرد دارای اهمیت جمهوری در قسمت گردش از شهرها تا درآمد و مرکز شهر روغن با سطح و صفت بلند عملی گردید. علاوه بر این در سال 2025 ساختمان یک پل بزرگ از بالای آب انبار روغن با درازی 920 متر با مبلغ عمومی 800 میلیون سومانی آغاز گردیده است که سال 2027 به استفاده داده می شود. قابل ذکر است که شرکت تاجیک گیدرو الکترومنتاژ از حساب خود برای با آب نوشاکی تامین کردن شهر روغن با کندن 3 چاه عمودی با مسافه قریب 7000 متر خط آبرسانی ساخته به استفاده داده است. حاضرین گرامی، حکومت تاجیکستان در برابر مبلغ‌زایی منتظم نیروهای برقی آبی روغن از حساب بودجه دولتی با مقصد هر چه زودتر به انجام رسانیدن ساختمان این انشاءات بزرگ جهت جلب مبلغ‌زایی علاوه‌ای از حساب سازمان‌های بین‌المللی مالیوی و دیگر شریکان رشد تدبیرهای مشخص را عملی نموده ایستاده است. از جمله از سال 2020 همکاری با بانک عمومی جهانی برای مانده شده است. در این مدت در دایره تهیه ساختار مبلغ‌زایی با نمایندگان بانک عمومی جهانی و دیگر شریکان رشد بیش از 300 واقعی مستقیم و مجازی دایر گردید که در آنها مسائل عاید به تامین بی‌خطری سربند، اکولوژی و اجتماعیات، مسائل حقوقی و قراردادی، تحقیقات گوناگون تکنیکی و مهندسی لایحه و مانند آنها بررسی و محاکمه شدند. در نتیجه همکاری‌های ثمربخش تا امروز برای مبلغ‌زایی انشاءات از جانب بانک عمومی جهانی در حجم عمومی 650 میلیون دلار قرار قبول گردیده سازشنامه گرانتی برای مرحله یکم لایحه به مبلغ 350 میلیون دلار به امضا رسانیده شد. علاوه بر این سازشنامه‌های قرضی امتیازناک با بانک آسیایی سرمایه‌گذاری انفراساختاری با مبلغ 500 میلیون دلار با بانک اسلامی رشد و اعضای گروه هماهنگسازی عرب، فاند سعودی، فاند کویت و فاند اوپک با مبلغ عمومی 450 میلیون دلار و 22 آگوست سال جاری با فاند رشد قطر با مبلغ 50 میلیون دلار با امضا رسانیده شدند. حالا با مقصد بستن سازشنامه‌های گرانتی و قرضی با مبلغ عمومی 11 میلیارد دلار گفت و شنیدها با بانک آسیایی رشد، بانک اروپایی سرمایه‌گذاری، اتحادیه اروپا، بانک دولتی سرمایه‌گذاری ایتالیا، فاند رشد قطر و دیگر سازمان‌ها ادامه دارند. حاضرین ارجمند، با مقصد در مهلت‌های مقرر گردیده به استفاده سپاریدن انشاءات فاصلوی و اقتدارهای نوبتی نیروگاه روغن، اینچنین اعتبار قانونی پیدا نمودن سازشنامه‌های امضا شده و هرچه زودتر دسترسی پیدا کردن به مبلغ‌زایی و مسئولین سپارش‌های زیرین داده می‌شود. یکم، شورای ناظران جمعیت سهامی نیروگاه برقی آبی روغن برای در مهلت‌های مقرر گردیده به استفاده سپاریدن انشاءات فاصلوی و اقتدارهای نوبتی نیروگاه تدبیرهای علاوه‌ای ضروری اندیشید. دوم، ستاد جمهوری عاید به ساختمان و به استفاده دهی اقتدارهای نیروگاه برقی آبی روغن اجرای حتمی کارها را طبق جدول تصدیق گردیده در سطح ضروری برآماند و هم آهنگسازی آنها را تحت نظارت قطعی قرار دهد. سوم، جمعیت سهامی نیروگاه برقی آبی روغن در سال 2026 جهت به چرخهای دائمی عوض نمودن چرخهای کاری موقتی گیدرو اگریگات‌های پنجم و ششم تدبیرهای عملی اندیشید. چهارم، جمعیت سهامی نیروگاه برقی آبی روغن یکجا با پدرتچی لات 2 کارهای برداشتن سربند را در سال 2026 به 1155 متر از سطح بر و آبگیری آب انبارات تا 1140 متر و در سال 2027
ба 1175 метр ва обгирии обанборро то 1165 метр роҳандозӣ намояд. панҷум, ҷамъияти саҳомии нерӯгоҳи барқи оби роғун ва намояндаи фармоишгар дар доираи лоти 4 ҷиҳати оғози корҳои сохтмону василгарӣ барои гидроагрегатҳои сеюм ва чорум дар обқабулкунакҳои доимӣ, шахтаҳо ва омодасозии дарвозаҳо дар мувофиқа бо Бонки умуми ҷаҳонӣ ва Бонки исломии рушд чораҷӯӣ намоянд. шашум, ҷамъияти саҳомии нерӯгоҳи барқи обии роғун ва намояндаи фармоишгар дар мувофиқа бо созмонҳои маблағзор ҷиҳати оғоз намудани корҳои сохтмони ҳавзи мавҷшикани нақбҳои обпартои соҳили рост ва ҳарчи зудтар оғоз кардани корҳои заминӣ ва нақбкании нақби доимии обпартои сатҳи болои рақами 1 тадбирҳои заруриро амалӣ намоянд. ҳафтум, ҷамъияти саҳомии нерӯгоҳи барқи оби роғун дар доираи лоти 1 бо ширкати Фойд Гидро барои то моҳи сентябри соли 2027 ба кор даровардани гидроагрегати чорум чораҳои зарурӣ ва фаврӣ андешид. ҳаштум, гурӯҳи татбиқи лоиҳаҳои сохтмони иншооти энергетикӣ ҷиҳати ҳамоҳангсозии корҳо бо комиссия оид ба гузарондани озмунҳои байналмилалӣ барои сохтмони иншооти нерӯгоҳи роғун, вазорати идораи дахлдор, ширкатҳои машваратӣ, гурӯҳи коршиносон, Бонки умуми ҷаҳонӣ ва дигар шарикони рушд тадбирҳои заруриро роҳандозӣ намоянд. нум, вазорати молия ва гурӯҳи татбиқи лоиҳаҳои сохтмони иншооти энергетикӣ якҷо бо вазорату идораҳои марбута ҳамкориро бо созмонҳои байналмилалии молиявӣ ва дигар шарикони маблағзор густариш бахшида барои ҳарче зудтар дастрас намудани маблағҳои пешбиникардаи онҳо чораҷӯӣ намоянд. даҳум, вазорати молия барои пардохти саривақтии маблағи корҳои анҷомёфта ва харидории масолеҳи сохтмон, таҷҳизот ва маводи сӯхт, инчунин пардохти ҷубронпулии аҳолӣ аз минтақаи зери обшаванда кӯчонидашаванда тадбирҳои зарурӣ ва саривақтӣ андешид. 11. муассисаи давлатии мудирияти минтақаи зери обшавандаи нерӯгоҳи барқи оби роғун якҷо бо вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолӣ, мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳру ноҳияҳои интиқолдиҳанда ва қабулкунандаи муҳоҷирон кӯчонидани аҳолиро аз минтақаи зери обшаванда дар сатҳи зарурӣ баромонанд. ҳамчунин ҷиҳати ба кор таъмин намудани муҳоҷирони кӯчонидашуда, ташкили курсҳои касбомӯзӣ барои онҳо, ба оилаҳои кӯчонидашуда ҷудо кардани қитъаҳои замин, барои ташкили хоҷагиҳои деҳқонӣ мусоидат намуд. 12. хадамоти алоқа якҷо бо ҷамъияти Тоҷик Телеком ва дигар ташкилотҳои дахлдор кӯчонидани хати алоқаи махсуси нуриву нахиро аз минтақаи зери обшавандаи роғун дар муҳлатҳои муайян кардида таъмин намоянд. 13. вазорати молия гурӯҳи татбиқи лоиҳаҳои сохтмони иншооти энергетикӣ ва муассисаи давлатии мудирияти минтақаи зери обшавандаи нерӯгоҳи барқи оби роғун саривақт ва бо сифати баланд амалӣ намудани лоиҳаи бунёди роҳи мошингарди 55 километраи соҳили чаби обанборро бо дар назар дошти баланд гардидани сатҳи обанбори нерӯгоҳ таъмин намоянд. хадамоти назорати давлатии бехатари корҳо дар саноат ва соҳаи кӯкорӣ барои пешгирӣ кардани ҳолатҳои садама дар иншоот ва таъмин намудани бехатарии сохтмончиёни нерӯгоҳ чорабиниҳои иловагиро роҳандозӣ намуда назоратро дар ин самт тақвият бахшанд. 15. вазорати нақлиёт, кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амволи давлатӣ ва маркази татбиқи лоиҳаҳои таҷдиди роҳҳо корҳои сохтмони пули бузург аз болои обанбори роғунро вусъат бахшанд. 16. федератсияи иттифоқҳои касабаи мустақили Тоҷикистон дар хусуси бо роҳхатҳо ба осоишгоҳу истироҳатгоҳҳо таъмин намудани сохтмончиёни нерӯгоҳи роғун чораҷӯӣ намоянд.
محترم بنیادگران نیروگاه راغون، بار دیگر ابراز می‌دارم که شما در روند بنیاد نیروگاه واقعاً متانت و شجاعت بی‌سابقه نشان داده ساختمان بزرگ عصر را که افاده‌گر آرمان‌های مردم شریف تاجیکستان است و میدان ننگ و ناموس ملی عرصه وطنداری و وطنپرستی مبدل کردید. راغون کازاری واقعی ننگ و ناموس و عرصه حقیقی کارنمایی و فداکاری به خاطر آبادی و آینده درخشان تاجیکستان صاحب استقلال می باشد. شما در خاطر داشته باشید که سهمتان در ساختمان این انشاءاتی برای امروز و فردای وطن حیاتاً مهم از جانب نسل‌های آینده چون نمونه زحمت صادقانه به خاطر رشد وطن و دولت صاحب استقلال تاجیکان اعتراف و قدردانی خواهد شد. همیشه کامیاب و موفق باشید بنیادگران انشاءات تقدیرساز وطن. سلامت باشید. پس از سخنرانی پرزیدنت کشور محترم امامعلی رحمان اوید به رفت کارها در نیروگاه برقی آبی راغون، سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده گزارش داده از جمله اطلاع دادند که کارها در همه سمت‌ها با مرام ادامه دارند. اظهار باور و دلپوری نمودند که همه سپارش و توصیه‌های پیشوای ملت برای تا ماه اوگوست سال 2027 رسیدن به استقلال انرژتیکی کشور سریع و با صفت بلند اجرا می شوند. اصلا من در همین ساختمانم می بینم کیا نوآور هستند. راهبر کدام شرکت ها توجه می کنم به کادرهای جوان برای بازآموزی آنها. شرکت نارنجی باساس عظیم احسن از اول ساختمان تمام تکنولوژی و تجهیزات حاضر زمان نقدی ساختمانی را دسترس کرده است و خود متخصصان که در داخل ختم کردن آنها را در همینجا کورس‌های بازآموزی کرده این تکنولوژی را از خود کردن کار فرموده است. راغون به نوبت گرفته 5 تا ناحیه را به نوبت گرفته در همین شهر راغون یک تا مرکزی بازآموزی سطح بین المللی تشکیل کردم که در یک سال تا 2-3 هزار شهروندان را صاحب کسب، صاحب کار، سرتیفیکات اینا تمام دنیا را قبول است. کدام دولت روی نشان میده کار را قبول میکنند. در اینجا بیشتر با ساحه انرژتیک است. 3 ماه 6 ماه یک سالش نیست. هم زنها هم مردا هم دخترها بسیار کسبایی هست که آموزگارا حتی از خارجه یک اسباب آورده است 12 سانتی متر آهن آب قطعی بریش میکنند. قوه آب برق قطعی نه. صورت بخشیدن با کارهای ساختمانی از همه تکنولوژی حاضر زمان استفاده کردن. زواید فهم است. این کس هم سالهای طولانی خدمت‌های خیلی خوب کردن. سلامت باشید. تگه هم بیشتر نقلیات های حاضر زمان کجای در برآمده وارد کرده ایستاده است. رحمت اینه. شما هم جوان هستید که شما بینیم. رحمت شما. با همه شما سلامتی موفقیت برای کار. ششم اوگوست رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با مقصد اجرای سفری رسمی به شهر آستانه جمهوری قزاقستان سفر نمودند. همکاران ما گزارش می‌دهند. 26 اوگوست رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی جهت انجام دادن سفری رسمی وارد شهر آستانه جمهوری قزاقستان شدند. در فرودگاه بین المللی نورسلطان نظربایف رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی را
رئیس سنات پارلمانت جمهوری قزاقستان مولن اشیمبایف، سفیر فوق‌العاده و مختار جمهوری تاجیکستان در جمهوری قزاقستان و دیگر نمایندگان رسمی صمیمانه استقبال گرفتند. در حاشیه سفر رسمی در شهر آستانه، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با نشان احترام به تاریخ و وحدت و یگانگی مردم قزاقستان در نزد مجمع محافظان وطن گلچنبر گذاشتند. در مراسم گلچنبرگذاری، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی را معاون رئیس سنات پارلمانت جمهوری قزاقستان، معاون حاکم شهر آستانه و دیگر شخصان رسمی همراهی کردند. در دایره سفر رسمی در جمهوری قزاقستان، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با رئیس سنات پارلمانت جمهوری قزاقستان مولن اشیمبایف ملاقات انجام دادند. ضمن ملاقات خاصه رهبران پلات‌های بالایی پارلمانت‌ها و مذاکرات وسیع با اشتراک هیئت‌های پارلمانتی تاجیکستان و قزاقستان، حالت کنونی و دورنمای مناسبت‌های دوجانبه، رابطه‌های بین پارلمانتی، اینچنین مسائل مبرم روزنامه بین المللی و منطقوی مورد بررسی قرار داده شدند. نخست رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی برای دعوت جهت انجام سفر رسمی به جمهوری قزاقستان با رئیس سنات پارلمانت جمهوری قزاقستان اظهار سپاس کرده علاقمندی جانب تاجیکستان را به سطح بلند دوستی و همکاری بسیار جانبه با قزاقستان تاکید داشتند. جانب‌ها از تمایل مثبت مناسبت‌های استراتژیکی و همپیمانی بین جمهوری تاجیکستان و جمهوری قزاقستان اظهار قناعتمندی نموده سهم بارز سران دو دولت محترم امامعلی رحمان و قاسم ژومرت توکایف را در تقویت این روند بلند ارزیابی کردند. اهمیت تاریخی امضای عهدنامه درباره مناسبت‌های همپیمانی میان جمهوری تاجیکستان و جمهوری قزاقستان که در تاریخ همکاری دو کشور صحیفه نو بازنمود ذکر کرده شد. رابطه‌های بین پارلمانتی یکی از سمت‌های کلیدی مجموع مناسبت‌های بین دو کشور نامیده شد. مجلس ملی و سنات پارلمانت همکاری متقابلا سودمند خود را پیوسته و در سطح صفتاً بلند راه‌اندازی نموده در تحکیم مناسبت‌های با اعتماد بین دولت‌ها نقش روزافزون دارند. از رشد منظم مناسبت‌های دوجانبه کشورها، ساحه‌های سیاسی، تجارتی و اقتصادی، فرهنگی و گومانیتاری، علمی و تکنیکی و حربی و تکنیکی اظهار قناعتمندی کرده شد. توجه جانب‌ها به گسترش پیوسته همکاری‌های تجارتی و اقتصادی و سرمایه‌گذاری ظاهر گردید. بخش‌های صنعت کوهی، صنعت سبک، خوراکواری و کیمیا، متالورگی رنگ، داروسازی، ماشینسازی، کشاورزی، انرژتیکا، نقلیات و کمونیکاسیا سمت‌های افضلیت‌ناک همکاری اقتصادی تاجیکستان و قزاقستان نامیده شدند. رقم کنونی اقتصادیات از سمت‌های آینده‌دار همکاری میان دو دولت معنیداد گردید. تاکید کرده شد که تاجیکستان و قزاقستان در بررسی مسئله‌های آب و اقلیم و استفاده عاقلانه ذخیره‌های آبی منطقه همکاری ثمره‌بخش براه ماندند. در ادامه جانب‌ها به مسائل وابسته به توسعه و گسترش رابطه‌های فرهنگی و گومانیتاری به خصوص معارف، علم و فرهنگ توجه خاص ظاهر نمودند. برگزاری روزهای فرهنگ و تشکیل همایش‌های مشترک علمی و عملی و فرهنگی مهم ارزیابی شد. وابسته به مسئله‌های مبرم روزنامه جهانی و منطقوی تبادل افکار انجام یافته. جانب‌ها از ادامه همکاری سازنده دو دولت در سمت تحکیم سرحدات و مقاومت مشترک علیه تهدید و خطرهای فراملی جانبداری کردند. 26 آگوست در حاشیه سفر رسمی در جمهوری قزاقستان، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با پرزیدنت جمهوری قزاقستان محترم قاسم ژومرت توکایف ملاقات انجام دادند. در آغاز ملاقات محترم رستم امامعلی پیام و تمنیات گرم و صمیمی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان را به پرزیدنت جمهوری قزاقستان محترم قاسم ژومرت توکایف رسانیدند. ضمن ملاقات مجموعه مسئله‌های مناسبت‌های دوجانبه تاجیکستان و قزاقستان مورد بررسی قرار داده شد. جانب‌ها به مسائل رشد مناسبت‌های دو کشور در بخش‌های سیاسی، اقتصادی و فرهنگی و بشردوستی توجه خاصه ظاهر نمودند. مسئله‌های امنیتی، خاصتاً تأمین امنیت و ثبات در منطقه از جمله موضوع‌های دیگر مذاکرات بودند.
پس از انجام ملاقات در قصر اکورده، مراسم سرفرازگردانی رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با مکافات دولتی جمهوری قزاقستان برگزار گردید. برای سهم ارزنده در تحکیم مناسبت‌های دوستی و استراتژی جمهوری تاجیکستان و جمهوری قزاقستان از جمله گسترش مناسبت‌های بین پارلمانتی، محترم رستم امامعلی با اردن دوستی درجه 2 سرفراز گردانیده شد. مکافات دولتی را به محترم رستم امامعلی پرزیدنت جمهوری قزاقستان محترم قاسم ژومارت توکایف تقدیم نموده سهم ارزنده رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی را در گسترش مناسبت‌های نیک و همسایگی دو کشور دوست و برادر تاکید نمودند. رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی از قدردانی خدمت‌هایشان و سرفرازگردانیدن با مکافات دولتی جمهوری قزاقستان به پرزیدنت این کشور اظهار منتداری صمیمی بیان نمودند. در ادامه روز در دایره برنامه سفر رسمی در قزاقستان، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در شهر استانه از تکنوپارک بین المللی استانه هاب بازدید به عمل آوردند. اطلاع داده شد که استانه هاب یکی از کلانترین تکنوپارکان بین المللی استارتاپ های اطلاعاتی و تکنولوژی در آسیای مرکزی به حساب می رود. روند مذکور سال 2018 با مقصد دستگیری و رشد شرکت های تکنولوژی قزاقستان و کشورهای خارجی تأسیس داده شده با فراهم آوردن شرایط مساعد برای تطبیق فعالیت اینوواسیونی در ساحه تکنولوژی‌های اطلاعاتی و کمیونیکاسیونی نگرانیده شده است. مورد به ذکر خاص است که ماه ایول سال جاری با تشبث نوبتی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان قطعنامه مجمع عمومی سازمان ملل متحد نقش ذهن صنعی در فراهم آوردن امکانات نوین برای رشد استوار در آسیای مرکزی قبول شد که به حیث اولین حجت بین المللی بر روند تطبیق ذهن صنعی در سطح منطقوی توجه می‌دهد. این تشبث امکان می‌دهد که توسط استفاده ثمره‌بخش تکنولوژی‌های رقمی و ذهن صنعی زمینه‌های مناسب نائل شدن به هدف‌های رشد استوار فراهم آورده شوند. در رابطه با این، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی آموزش فعالیت باثمر و تجربه تکنوپارک استانه هاب را در این سمت مفید ارزیابی نمودند. 27 آگوست در دایره برنامه سفر رسمی در جمهوری قزاقستان رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با رئیس مجلس پارلمانت جمهوری قزاقستان ایرلند کاشانوف ملاقات نمود. در ملاقات وضع و دورنمای گسترش مناسبت‌های دوجانبه تاجیکستان و قزاقستان مورد بررسی قرار گرفتند. مکالمه منتظم و با اعتماد و صمیمی سران دولت‌ها در تقویت مناسبت‌های دو کشور که دارای فرهنگ، ارزش‌های معنوی و عنعنه‌های دیرینه همجواری می‌باشند مهم دانسته شد. ذکر گردید که رابطه‌های بین پارلمانتی چون جزئی مهم مناسبت‌های دو کشور دوست به شرافت تلاش‌های مشترک جانب‌ها پیوسته رشد می‌کنند. همکاری تجارتی و اقتصادی از سمت‌های مهم مناسبت‌های بین دو کشور ارزیابی گردید. همچنین اهمیت فعالگردانی سرمایه‌گذاری در عملگردانی لایحه‌های مشترک در سمت‌های افضلیت‌ناک اقتصادیات پیش از همه تجارت، ساختمان، نقلیات، تلکمونیکاسیا، صنعت، انرژتیکا، کشاورزی، رقم‌کنونی و اینوواسیا ذکر کرده شد. در دایره مذاکرات جانب‌ها با مسائل رشد همکاری فرهنگی و گومانیتاری به خصوص توسعه روابط در بخش‌های معارف و فرهنگ توجه ظاهر نمودند. با نظرداشت وضع فعلی در عرصه بین المللی و منطقه ضرورت گسترش همکاری‌ها در سمت‌های مدافع و امنیت مورد تاکید قرار گرفت. 27 آگوست در ادامه سفر رسمی خود در قزاقستان رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با حاکم شهر آستانه ژنیس کاسیمبگ ملاقات انجام دادند. ضمن ملاقات جانب‌ها حالت کنونی و دورنمای توسعه همکاری‌ها بین برادرشهرها و پایتخت‌های دو کشور دوشنبه و آستانه را بررسی نمودند. ذکر گردید که مناسبت‌های شریکی استراتژی و همپیمانی با جمهوری قزاقستان همچون یکی از سمت‌های افضلیت‌ناک سیاست خارجی جمهوری تاجیکستان میباشد. توجه مخصوص بر روند مثبت همکاری‌های دوجانبه در سمت رابطه‌های بین پارلمانتی بین منطقه‌ها از جمله گسترش همگرایی بسیار جانبه در سطح پایتخت‌ها روانه گردید.
از پیشرفت و کامیابی‌های شهر استانه به صفت مرکز سیاسی، اقتصادی، فرهنگی و علمی قزاقستان در سمت رشد استوار و بهبود سطح زندگی استقبال کرده شد. در این ضمن با مسئله‌های گسترش مناسبت‌های برادرشهری و توسعه همکاری‌ها در بخش‌های اقتصاد، سرمایه‌گذاری، فرهنگ، معارف، تکنولوژی‌های معاصر، جوانان، ورزش و سیاحی توجه داده شد. جانبداری این جانب از کوشش‌های صاحبکاران و سرمایه‌گذاران شهر استانه جهت استفاده ظرفیت‌های فضای مساعد سرمایه‌گذاری شهر دوشنبه ابراز گردید. با تجربه استانه در بخش‌های بنیاد مرکزهای معاصر، انشاءات انفراساختاری، لوجستیک، تامین ترتیبات جمعیتی و برگزاری چهاربینی‌های عمومی هوسمندی ظاهر کرده شد. در شرایط امروزه تبادل تجربه در مسئله‌های رشد استوار، رقم‌کنونی محیط شهری، انفراساختار نقلیاتی، اکولوژی، آبادانی و صرفه‌جویی انرژی مهم شماریده شد. 27 اوگوست رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی بعد از انجام سفر رسمی از شهر استانه جمهوری قزاقستان به وطن برگشتند. بینندگان گرامی، این بود برنامه اطلاعاتی اخبار. خیر سلامت باشید.